مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ وہدے کہ بلوچی لبزانک ءِ حوالہ کہ گپ کنگ بیت ایں، گڑا لہتیں نام الم ءَ مردم ءِ زبان ءَ کایاں۔ آہانی تہا یک نامے واجہ سید ظہور شاہ ہاشمی ئیگ ایں۔ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی 51 سال عمر ءِ تہا ہما زمانگاں کہ نہ سواری بوتہ، نہ گاڑی ءُ موٹل بوتہ، ءُ نہ کہ دگہ ٹیلیفون ءُ چشیں رابطہ بوتہ، نہ تو چشیں زر ءُ آسراتی بوتہ کہ آئی اے وتی زمانگ ءِ تہا پورائیں لبزانک ءِ حوالہ ءَ دراہیں تک ءُ پہناتانی سر ءَ کار کرتگ ءَ۔ آئی تئی رسم الخط ءَ را کساسے ءَ گیشینتہ، آئی تئی رجانک ءِ سر ءَ کار کرتگ ءَ، آئی تئی آزمانک ءُ ڈرامہانی حوالے ءَ یا کہ ناول ءِ حوالے ءَ بازیں چیزاں آئی گیشینتہ، آہتہ گراؤنڈ داتگ ءَ بلوچ راج ءَ را یا کہ بلوچ لبزانکاراں ءَ، بلوچ ادیباں ءَ کہ بیا آئی سر ءَ کار کناں۔ 21 اپریل 1926 ءَ واجہ سید ظہور شاہ کہ پیدا بوتگ ءَ، گڑا دیمے سال ءَ 2026 ءَ واجہ صدمی سال روچ پورا بوگ ءَ ایں۔ واجہ صدمی سال روچ ءِ حوالے ءَ سید ہاشمی اکیڈمی ءِ باسکاں، آئی چیئرمین ءُ آئی مردماں جیڑتا اور سوچتا کہ ما آئی درہائیں کتاباں چاپ بکناں اور انچیں نمدی کہ ہستاں کہ آ تنسی شنگ نہ بوتگاں، کسے کرا اگاں ہستاں، آ آیان راہ بدینتش کہ پرچہ کہ آ ایشاں ما دومی ایڈیشنانی تہا مان کناں یا کہ ما اپڈیٹ کناں ہما گوستگیں کہ سید نمدی ایں۔ اگاں کسے کرا اے ہمے نمدی ہستاں کہ آ ڈنایاں یا کہ دگہ ملکاں نشتگاں، آ چاپ نہ بوتگاں، گڑا آیانا آ بدینتش اور سید ہما چاپ نہ بوتگیں کتابانا الما چاپ بکناں۔ اور بایدیں گڑا سید ءِ صدمی سال روچ ءِ حوالے ءَ منی یک دزبندی ہمیش ایں کہ بایدیں دراہیں اکیڈمیز گوں بلوچستان ءِ ہمے ہستیں سرکار کہ ہستاں یا کہ کجام وڑے نہ وڑے ءَ یک انٹرنیشنل کانفرنسے بلوٹاریناں اور زبان ءِ رسم الخط ءَ بگیشیناں، پرچہ کہ بلوچی ءِ زبان سید ءِ کہ نام گرگ بیت ایں، گڑا زبان ءِ رسم الخط ءِ نام ہر وہداں گرگ بی گوں۔ سید ءَ وتی کسانیں عمر ءِ تہا کجام کار کرتگاں، باقی کاراں پہ ورناہاں، پہ آؤکیں پدریچ ءَ یلہ داتگاں۔ انچوش کہ من گوشت کہ مروچیگیں مئے مہمان سید ہاشمی اکیڈمی ءِ کماش چیئرمین واجہ علی عیسیٰ ایں۔ گڑا بیا گوں واجہ ءَ گپ کنیں کہ آ صدمی سال روچ ءِ حوالے ءَ آیانی پلاننگ چی آں، آیانی کار چی آں، اور کجام کار کہ کجام کجام کتاب چاپ نہ بوتگاں، اور اگاں ہما کتاب کہ چاپ بوتگاں، آیانی تہا نزوری ءُ ردی چی آں۔ ہمے رسم الخط ءِ حوالے ءَ چیزے جستاں، چیزے آئی جند ءِ کارانی حوالے ءَ گپ کنن ایں۔ دروت ءُ درہبات واجہ علی عیسیٰ صاحب، شما منتوار کہ شما آہتے گدان ءَ مارا جوائن کو مرچی، مارا شرف دا، عزت دا، شما لک لک منت، ما شمارا وش آتک گوشیں۔ اے شمئے وتی لائقیں واجہ، شما مارا یات کتا، شما ما باز منت واریں۔ تو تئی ٹی وی آیگ کسے مئے واسطہ پہرے، پہرے گپیں واجہ۔ اللہ شمارا سلامت بکا۔ عزت دار بات ئے۔ چونا مرچی مئے آیگ ءِ مقصد، لوٹارینگ ءِ مقصد گیشتر ہمے سید ہاشمی اکیڈمی ءِ حوالہ ءَ گپ کنگ اور سید ءِ کارانی سر ءَ کہ شما کنگ ءَ ات، پرچہ کہ دیمے سال ءَ سید ءِ صدمی سال روچ کہ بوگ ءَ ایں، گڑا اے حوالہ ءَ شمئے کار چی آں اور کار چی پش کپتگ، کنگ ءَ چے اور گوستگیں کار، اوورآل گیشتر ہمے جستاں۔ بلے منی اولی جست ہمیش کہ سید ہاشمی ءِ صدمی سال روچ ءِ درگت ءَ شمئے تیاری چی آں، اول سر تو مئے چاروکاں گوشے؟ منتوار واجہ۔ مئے یک مزنیں مول ءُ مراد ایش ایں کہ ما سید ہاشمی ءِ چاپ بوتگیں ءُ چاپ نہ بوتگیں کتاباں چاپ بکنیں۔ ءُ سید ءِ چاپ نہ بوتگیں کتاب کہ ہستاں دو آں۔ یکے آئی ءِ افسانہانی کتاب ایں، تئی آزمانکانی کتاب ایں، ہپت آزمانکانی تہا مانا۔ دومی لانگ ورتھ ڈیمز ءِ کہ سید ءَ بلوچی اسکرپٹ ءَ نبشتہ کتا۔ مئے گورا ہمے کتاب پش کپتگاں۔ دگہ سید ءِ ما درستیں کتاب چاپ کتگاں، بلکیں دو دو برا ہوں چاپ کتگاں۔ ہمے کتابانی کہ یکے جی۔ جی، ہمے کتابانی گڑا انچو زمانگ ءَ چاپ نہ بوگ ءِ سبب چی بوتگاں شمئے خیال ءَ؟ بچار، مزنیں مسئلہ مئے گورا ایش ایں کہ مارا سرکار ٹکا ءِ مالی کمک نہ کنت۔ ما وتی مردمانی، وتی ہمے دوستانی کمک ءَ کار کتگاں۔ و ہرچ کتابے کہ چیزے بہا بیتا، ما دومی کتاب چاپ کتا۔ و باز مردم مارا کمک کتا، انچو کہ مئے میر عبدالغفور کلمتی بیتا، آئی ءَ مارا کمک کتا۔ و ماجد سہرابی ءَ ہم مارا دو سے کتابے، دو کتابے چاپ کنگ ءَ مدد کتا۔ و ما بچار سید ہاشمی اکیڈمی کہ جوڑ بیتا، آئی ءِ کرا دگہ مالی وسائل نہ بیتا۔ ما ہمے مردمانی سنگتانی کمک ءَ انچو کتا کہ ما سید گنج ءِ ہما کتابت ءِ کار یا وش نویسی ءِ کار کہ استیں برجاہ دارگ بہ بیت۔ او سید ہاشمی کہ جوڑ بیتا، آئی ءَ پیسرا یک تاکبندے چاپ کتا برمش۔ او دومی پدا چاپ کتا سنج، مزنیں تاکبندے بیتا۔ او پدا ما کہ شروع کتا، ما شروع ءَ کہ استیں سید ءِ اردو کتاب کشتا۔ پدا سید ءِ شاعری ءِ سئے کتاب کہ چاپ نہ بیتگاں، سچکانیں سسا، شکلیں شاجو او گسد گوار۔ یعنی سید ءِ سئے زند ءَ سئے کتاب چاپ بیتا، سئے کتاب اکیڈمی ءَ چاپ کتا۔ اے ڈول آئی ءِ کہ استیں شاعری ءِ پوریں چیز چاپ بیتا۔ پدا کہ استیں آئی ءِ نازک ما دوبارہ چاپ کتا۔ آئی ءِ کہ استیں میرگند دوبارہ چاپ بیتا۔ آئی ءِ کہ استیں ملا فاضل ءِ کتاب شاہ لچہ کار چاپ بیتا۔ آئی ءِ کاغذانی کتاب، نمدیانی کتاب سید نمدی چاپ بیتا۔ او پدا آئی ءِ استیں ہمے کہ انی چاپ بیتا، چکاسنگ چاپ بیتا۔ او ما دگہ چوشیں چیزے پش نہ گیتا، گوں وتی ہمے مالی کمزوریاں۔ او ہمے مردم کہ گپ جناں، یکے نیاتکا کہ بھئی اکیڈمی ءَ شما 4 کلدار مدد بدیتا۔ ڈوباروک باز ہم، بلے من ترا ہمے گو کہ مئے ہمے دوئیں کتاباں پش کپتگیں، شما چاپ کنیں، اشانی ہمراہی ءَ ما درستیں کتاباں پدا چاپ کنیں۔ یک اے ما گوشتہ پیسرا۔ دگہ یکے و ایش کہ یک سفرنامہ ای منی دیم ءَ گوستگ ات سید ءِ، آیا اے چاپ بوتہ؟ کجام کتاب؟ سفرنامہ ای لہتیں تاک منی دیم ءَ سنگ شنگ کرتگ ءَ۔ نہ، سفرنامہ کہ استیں ما کمپوزنگ بیگا ایں۔ و انشاءاللہ سفرنامہ ہوں چاپ بی ہمے سید ءِ بوتن روچ ءَ پیسر۔ شما دگہ یک جارے داتگ ات کہ سید نمدی کہ کسے کہ راستاں، اے دگہ مردمانی کرا است، مارا راش بدے، ما ایشاں چاپ کناں۔ آیا سید ءِ دگہ چشیں نمدی است کہ آ سید نمدی چی ابید تنیسی چاپ نہ بوتگاں؟ شمارا کسے راہ داتا پدا؟ مئے گورا اناں، مارا دگہ چوشیں چیزے نہ رستہ۔ او اے کہ ما چاپ کتگاں، اے سید ءَ وقتے وتی کاغذ نوشتہ کتگاں، چیرا ما چی ایر کتگیں، ما کہ چیرا یہ ظاہر بی پشتا چی گوشنتے مرچاں، ما کاغذ سوری بیتا سبزیں، آئی کاپی کہ استیں چیرا ایر کتگاں۔ ما ہما کاپی کہ استیں پدا ما زرتگاں، او ہمے چاپ کتگاں۔ یک برے کہ استیں، آئی اولی بار کہ استیں سید ءَ وت تیار کتا۔ پدا رندا ما چارے گڑا دومی بار بی بی، گڑا ما حاجی زہیر کہ استیں جست تو اشیا دومی بار استیں۔ گڑا ما اے درا ہور کتاں، یک کہ استیں کتابے کتاں۔ نی ما اے واسطہ جار پرینتا کہ بگندے سید ءِ نمدی ءِ کسی گورا استیں، آ مارا دیم بدنت، ما ہور کنیں، بلے مارا چوشیں دگہ پسو نہ رستہ۔ مطلب شما سید نمدی ءَ چاپ کنگ لوٹے، بلے دگہ نمدی کہ کیت شما ایشی ءَ نوکیں ورژن ءِ تہا آ دگہ ایڈیشن شنگ کنے؟ نہ، اگاں نوکیں مارا برستیں ما ہوار کتگ اتاں، بلے ہما کہ استاں، آ ہوں باز اہمیت داراں، آیاں ما کمپوز بیتا، آئی ہوں چاپ کنگے۔ آئی دوبر کمپوز بیتا، پیسرا خطاطی بیتا۔ اور سید ءِ ہمے کتاب کہ فرض کن راست نویستگیں، یکے نازکیں، یکے ہمیشہ انکشو نام گتاں، اے ہمیشہ شما دوبارہ پدا چاپ کناں؟ او پرچا کہ اے باز کتاب کہ استاں سید ءِ پدا مردماں دست نہ کپاں۔ او مئے گورا مالی وسائل بیتے، ما وائی ہر وقت چاپ کتیتاں۔ بلے اے نہیں کہ ما چاپ نہ کتگاں، ما درستیں کتاب چاپ کتگاں۔ او مئے ہمے چیئے کہ ما سید ءِ صدمی بوتن روچا پیسر آئی ءِ درستیں کتاباں چاپ کنیں۔ مرچی ما آرٹیکل وانگ ءَ اتاں، منی خیال ءَ چندن ساچ ءَ نبشتہ کرتگ، سہب من پاتگ اتاں فیس بک ءَ دیستگ۔ آ گوشگ ءَ ات کہ سید ءِ راست نویسگ ءِ حوالہ ءَ ہمے کتاب ءِ پیش لفظ ءِ تہا بازیں چیز وت غلط آں۔ مطلب، نزانت دو جاگہ لکھتہ، من تو دیستگ نہ دیستگ، مرچی ما سہب بی اچانک کرا چہ گوست۔ نزانت یا کہ مزانت یا نزانت یا ہمے گپانی جند، یکیں جاگہ ءَ یکیں مردم ءَ دو دو جاگہ نشتگ، بلے سید ءِ جند ءِ تہا اے رنگ ءَ نبشتہ نہ کرتگ۔ رہبندیں فرض کن رے ءَ را جاگے الپ مانیں، جاگے مان نئیں۔ نزانتیں نون ہیائیں گوں یا باز جاگہ، دومی جاگہ پدا نون زے اجیاں۔ ایش پیمیں ردی ہستن سید ءِ راست نویسگ ءِ سرا، پیش لبز ءِ تہا یا کہ ہمے کہ شما کاراں کنگ ءَ؟ بچار، ما وتی انسانی کوشش کتا، ما اے کوشش کتا کہ ما وتی کتابانی تہا ردی مئیلیں، بلے انسان کہ ہستیں چہ کمزوریاں پلک شود نہ انت۔ ما وتی پوریں جہد کتا، انی کہ نشاندہی دئیگ ءَ آں، ما اشاں بچاریں، اشاں ما شر کن، انی ما دومی چاپا کہ چاپ کنیں، انشاءاللہ شر۔ ہاں، بلے اشاں مارا نشاندہی بدیاں۔ چوناں واجہ منی جست اش کہ ما ہمے گپا اتاں کہ سید ءَ بلوچی حوالے ءَ کہ ما چاراں، گڑا سید ءَ وتی کسانیں عمر ءِ تہا باز کار کرتا کہ آئی مطلب آ زمانگ ءَ نہ زرے بوتا، نہ سواری بوتا، یکیں مردم بوتا، اے سجیں ادب ءَ را آہتا گیشینتا تر داتا، رجانک ءَ را گیشینتا، تئی آزمانک ءَ را گیشینتا، تئی رسم الخط ءِ حوالے ءَ کارے کرتا کہ بیائے کار کنے، کاراں دیما برے۔ نوں شما چے گوشی سید، چونکہ سید ءِ کہ نام گرگ بیت، گڑا سید رہبند، آئی لکوڑ ءِ حوالے ءَ چہ الم ءَ گپ بیت۔ گڑا شما چے گوشی کہ سید ءَ پدا حالانکہ وت اے آپشن ایر کرتا کہ منی ایش کار انگت دیما روگ رباں اور سید ءِ دوران ءَ مطلب لسانیات ہوں نہ بوتا، لسانیات علم۔ پدا سید ءِ جند ہمے نامانی حوالے ءَ گوشی کہ اگاں ایشاناں عربی ءَ بلکے، بزاں عربی ناماں اگاں بلوچی ءَ بلکاں، چو مثال داں، اے شراں بلے بدڈول باں۔ گڑا بلے سید ءِ جند ءَ لبز عربی ءَ را وت چہ عین ءَ لکھتا، اود تہا چے۔ بلے شما چی گوشی سید ءِ رسم الخط ءِ حوالے بازیں ما ہمے مکملیں، پرچہ کہ بازیں مردماں اعتراض ہیں کہ اے آپ کہ کشتگ انت، اے کشگ مباں، فرض کن کوہ سلیمان ءِ مردماں یا کہ ایرانی قبضہ بلوچستان ءِ مردماں، آ ہوں اے چیز نہ کنگ۔ شما چی گوشی بحیثیت دانشور، شما ہوں زبان زانتے، شما ہوں زبان ءِ سر باز کار کرتا کہ سید رسم الخط مکمل ہے؟ جی، منی واجہ عرض ءَ گوشدار، گپ اشیں کہ اے رہبند کہ اشی ءَ سید ءِ رہبند گوشن، مردم گوشن سید ءِ رہبند، بلے سید ءَ نہ گوشتگ کہ سید ءِ رہبند۔ یک زمانگے سرچمگ ءِ رہبند گوشگ بیتا، بلے اشی ءِ سرا اگاں یکے بگوشی کہ سید ءِ رہبند یا سید ءَ کہ ہستیں اے پوریں کار سید ءَ کتا، اے کمو چارگ لوٹی۔ پرچا کہ تئی 1951 ءَ مسک بلوچ ءِ نام ءَ محمد حسین عنقا ءِ یک نبشتانکے چاپ بیتا۔ آئی ءِ تہا آئی ءَ اے سوج داتا کہ بلوچی ءِ اے کہ توار نیاں، 12 آب اے کشگ بہ باں۔ اے 951 ءَ اے مرد ءَ اومان ءِ تہا اے چاپ بیتا، مسک بلوچ ءِ نام ءَ۔ جی، جی۔ او پدا کہ استیں 955 ءَ کراچی ءَ مگسی ہاؤس ءَ آغا عبدالکریم ءِ سروکی ءَ بلوچستان ءِ دراہیں دمگانی تقریباً مردم، محمد حسین عنقا چہ مچ ءَ اتکا، گل خان نصیر و آزاد جمالدینی نوشکی ءَ اتکا، نوشکی ءَ۔ یا چہ ہمے ڈولا مکران ءِ نمائندگی سید ہاشمی ءِ جند بیتا، دگہ مردم باید بیتگ، بلکیں بیتگ۔ بلے اے کراچی ءِ نمائندہ واجہ، تئی مئے بابا بلوچی خیر محمد ندوی۔ واجہ خیر محمد ندوی، جی ہو۔ خیر محمد ندوی کہ استیں، آئی ءِ کہ ہما کہ اے ہور بیتگاں، ایشی ءِ تہا اے بازیں گپے منگ بیتا۔ یکے ہمے 12 آبانی کشگ، یکے ایں صفت ءِ واسطہ، او دگہ ہمے ہمزہ پیشو اودا نہ منتگے کہ ہمزہ پیشوانی جنگ بیگ ءَ۔ اے بلے سید ءَ پدا رواج داتا۔ اے درائیں چیز کہ منگ بیتگاں، سید ءَ ہمے کتا کہ درائیں چیز یک کتابی شکلی ءَ داتگاں۔ اے مشورہ پیسر ءَ اتکگاں۔ اے گالانی کشگ ءَ گل خان ءَ بھی گوشتا، بازیں مردمے ءَ گوشتا، اے کہ کشگ بہ باں۔ نی اے یکے ایشیں کہ منی خیال ءَ اے سائنٹیفک ایں۔ ہرچ توارے کہ در نئیت دپ ءَ، آئی ءَ تو کہ استیں زور کشت نہ کنے۔ او گپ اش انت کہ منی نزیک ءَ ہما زبان لٹریری زبان بیت کن کہ آ گیشتر لکھگ، نویسگ، وانگ بیت۔ و میڈیا ءِ زبان ایں۔ و دنیا ءِ توکا ہر جاگہ بیت، ہر جاگہ اے کہ استیں ہمے گالوار ءِ جیڑہ بیت۔ بلے ہما گالوار کہ دیما شتا، مرچی ما گندگا اے کہ ما گوشیں کہ مکران یا رخشان، منی خیال ءَ رخشانی گالوار بھی ایشی توکا ہوریں درو، رخشان ءُ مکران چہ پرکے نہیں۔ باقی کوہ سلیمان ءَ کہ بلوچی کنا ما یک سالے و 6 ماہ سبی ءَ گوازینتا، اودا بلوچی باز وش ایں۔ او باز چیزاں کہ آ ہما ڈولا گوشاں، آ بگوشنت ئے، بلے نبیسگ ءِ راہبند یکے بہ بیت۔ اگاں آ غین ءَ گوشاں، ہمے ورب ءِ کارگال ءِ، آ گاپ ءَ غین بواناں۔ انچو کہ عرب کسے مصر ءِ کہ استیں جمل ءَ گوشاں گمل، بلے واننت تی جمل، نبشتہ کننت تی جمل۔ چوشیں بازیں مثالے ءَ منی خیال ءَ ما اے گپ ءَ نہ گوشیں۔ من گوشیں کہ ہما کہ زبان، ادبی زبان بی، کہ آ نویسگ، گیشتر نویسگ، گیشتر وانگ و گیشتر سرپد بیگ بیت۔ منی گپ ہمیش انت۔ ہاں، پدا یکے دومی اپڈیٹ بوگ نا، یک زمانگے چلو اگاں کسے لوٹی، منی یک وتی خیال ہمیش کہ اگاں کسے گوشی کہ منی زبان یا منی کلچر یا منی مذہب اگاں ہر دور ءِ واسطہ، گڑا ہر دور ءَ باید اپڈیٹ بہ بی نا۔ نو اپڈیٹ بوگ ءِ ہاترا فرض کن کارینا جہانیزیاں یک دگہ نوکیں چیزے آرت کہ الپ اندر کرت، منی خیال پیسر اکبر بارکزئی ہوں ہمے وڑیں چیزے کرتگ، ہمزہ جاگہ الپ کرتگ۔ پدا کارینا جہانیزی انو کہ ہمے چیز ءَ کرتگ۔ اے بابت ءَ شما چے گوشے گڑا؟ منی عرض اش انت کہ ہمے من ترا محمد حسین عنقا ءِ حوالہ دا، آئی ءَ گوشتگ کہ سندھی ءِ توکا ہمے ہمزہ کارمرد بی۔ اے ہمزہ کہ استیں ہما اے واسطہ کہ لنک ءِ واسطہ اے کارمرد بی۔ انچو کا، کے، کی، میں۔ آ گوشی سندھی ءِ توکا استیں، اے واسطہ اے ہم محمد حسین عنقا کہ استیں چی بیتا اولی سرسوج بیتا کہ ہمزہ کارمرد بہ بی کہ گپ گیشاں۔ پیسرا اومان ءَ کہ استیں ہمے الپ نبشتہ کتا۔ بلے رندا اے گپ ءِ سرا چی بیتا کہ اے کراچی ءَ تو الپ ءِ سرا لکھے، آئی نون ءِ شکل بدل بی یا دگہ ڈولا بی۔ پمشکا اشاں گوشتا کہ بھئی ایشی ءِ نام اے استیں، منی دماغ ءَ نی شو تو بلکیں گوشتے کنے۔ ہمے کہ استیں اشاں گیش کتگاں۔ اے ہمائی ءِ گوشگ ءِ مطابق ءَ اے انچو نہ بیتا۔ اے کہ نہ کہ سیدہ گوشتا ما چوش کنم نہ۔ اے سرچمگ ءِ توکا بھی بازیں ہوشمندیں مردم بیتگاں، پیسر سرچمگ ءَ منتا، پدا 55 ءَ چی آئی ءِ توکا چیزے چی اتکگاں، بلے آبانی نظیرگ ءَ ایشانی ہمشور بیتگاں۔ دانکہ خیر محمد ندوی بھی ہمشور بیتا، وقتی ملا فاضل اکیڈمی اڈ کنا، باقاعدہ بیان دا گوشی زیرک محمد۔ نی بچار، اگاں مردم بننداں گوشاں ما اشاں زیریں یا اشاں نوکیں شکلے دئیں، ہمے گاپ پہ و گئن اشاں نوکیں شکلے دئیں، اے بھی پیسرا کوشش بیتا اکبر بگٹی ءِ زمانگا، بلے مردماں زیادہ اے چیز توجہ نہ دا کہ نوکیں انچیں گال بہ بی کہ مطلب آئی ءِ کمو شکل بدل کنگ بہ بی، و یکیں توارا مطلب غین ءَ ما غین ءَ وانے، آ گاپ ءَ وانے، ہمے ڈولا استیں آئی ءَ نوکیں چیزے آیاں گوشتاں ما جوڑ کنیں۔ پشتو ءَ یکے کتگے بلے یک گالے۔ باقی بلوچی ءَ نی ایشیں کہ اے گپ گوں وانوکانی، نویسوکانی و ہما کہ زیادہ واناں، بچار انی کوہ سلیمان میں لکھاریاں تو گندگ ءَ ئے، کس بلوچی ءَ نبشتہ کنگ ءَ نہ انت، اردو گپ جن انت۔ وقتی بچار، اے نیمگ ءِ بلوچ، ایتی مکران و رخشان ءِ بلوچاں، ایشاں باز کار کتا۔ آزاد جمالدینی ءَ باریں چون سال بریں چکر عذاب بیتا، بلوچی ماتاک بلوچی کشتا، مزنیں دردواری کتا۔ گل خان نصیر ءِ بلاہیں خدماتاں، دگہ مردمانی خدماتاں۔ اے استیں، اے تانا یک مردمی کارے نہ ایں۔ اے تانا سیداں نہ کتا۔ ایشی ءِ تہا کہ استیں بازیں مردمانی سر و سوج، آیانی تجویز گون بیتگ۔ ہاں، پد بلوچی ایشی کہ بلوچستان ءِ جند سے ملکانی تہا بہر ایں، اوگانستان ءَ، ایران ءَ ٹکرے، ٹکرے پاکستان ءِ قبضہ ءَ تہا، پد پاکستان ءَ ہوں آدگہ صوبہانی تہا فرض کن برتگ، ہوں شہ ون یونٹ ءَ چہ پد چو بازیں مردمانی ہما گال گپ گپ و لہجہ رابطہ درا کمو چو جتا جتا بوتگ اتاں۔ نوں یک دگہ یک انگتاں گپے دیما آیگا ایں کہ بازیں مردم گوشی کہ رومن رسم الخط۔ کہ گالوارے، گوشن گالوارے جیڑہ ہر زبان ہستیں۔ ہر زبان دیما جیڑہ بیتا، بلے آیاں وتی ہما کہ استیں، ہما وتی ادبی زبان کتا کہ گیشتر نبیسگ، گیشتر وانگ، گیشتر سرپد بیتگ ہما۔ بچار، انو استیں مارا و ہچ آیانی گوما، ما براتاں۔ من گوشاں کہ اگاں ما لہتیں چیزاں چی بکنیں، اگاں مئے زانتکار و اشا بننداں، آ بگوشاں کہ ما اے لہتیں آباں زیریں، فرض کن، فے ایں، غین ایں، او اے ایں، خے ایں، اگاں اشاں اتفاق کناں زیرگا، بلے مسئلہ پدا ادا پیداک بی کہ آیا ما وربا گاپ سرا نوشتہ بکنیں یا غین سرا؟ مارا یکی زیرگ لوٹی۔ اگاں غین زیرگ لوٹی، گڑا ہمے ما کہ ہستیں ہمے غین ءَ گاپ بوانیں۔ جیڑہ ہی نہیں۔ لہتے ناؤن آ بھی پدا ہمے وڑ بنت کو۔ نام ءَ فرض کن چو کہ تو پیسرا مثال دا۔ جی ہو، ناؤنانی بارے ءَ سید ہاشمی ءَ نوشتہ کہ ناؤن کہ ہستیں اے سرینگ مبان بی۔ اے آہستہ آہستہ تبدیلی کئے وت مردم کننت ءُ وتی مرضی مالکاں۔ بلے آئی ءَ گوشتہ اے نام ءَ مسرین ئے۔ نام کہ ہستیں ہمے عربی ءَ چیا آئی ءَ وت بھی نوشتہ کتگ۔ اے نامانی بارے آئی ءَ گوشتہ۔ بلے ہر کس وتی نام ءَ ہما کہ عربی الفابیٹ ءَ نبشتہ نہ کن، آئی ءِ جند ءِ مرضی، آئی ءَ کس نہ گوشی۔ بلے یک گپے دگہ ہستے کہ چو کہ تو گوشت کہ اے آباں پکشنت، مارا اعتراض نہیں کہ اگاں فرض کن مردم بیاینت ہمے رسم الخط بگیشن، بلے یکے وشی کہ زبان، لینگویج و سائنس ہے نا، ادب، لٹریچر، آرٹس ہے، بلے لینگویج جند یا آ وت یک سائنس ہے۔ نوں لینگوسٹک و باید ہیں بزاناں کہ بلوچی کہ اے آب بلوچی ہیں یا بلوچی نہ ہیں۔ اگاں بلوچی نہ ہیں و انوں مئے کرا لینگوسٹک بھی ہستاں، پیسر اگاں نہ بوتاں، نوں اگاں جندے کرا لینگوسٹک نیستاں، ڈنا چی مردم ہائر کن کاری تو وتی زبان مسئلہ گیشی نی۔ گڑا انگتاں اے مسئلہ، جو انگتاں اے مسئلہ حل نہ بوگے سبب چی ہیں؟ اچھا، منی واجہ کرینا جانی آ منی خیال ءَ زرتا، آیاں بھی ہمیں 12 آب نہ زرتگ نہ کہ انچو کہ منا معلوم ہے۔ ہمیں ڈولا پارسی بلوچی ڈکشنری چاپ بیتا، ڈاکٹر عبدالغفور جہاندیدہ، آئی ءَ ہم وتی ڈکشنری توکا اے 12 آب نہ زرتگاں۔ ہمے ڈولا سید گنج ءِ تہا بھی مان نہ۔ نی اے مسئلہ ءَ من گوشاں کہ اگاں مئے زانتکار، مئے قلمکار بننداں و یک رائے بکشاں، ما ضرور تپاک بئیں۔ نہ، ہمے درست لوٹیں بلوچی زبان دیما۔ پرچہ نہ بوگا ہیں بلوچی، ہمے ایشی وجہ چی ہیں کہ تنی ما ہمے مثال دا کہ لینگویج یک سائنس ہے، لینگوسٹک بھی مئے کرا ہستاں، اور تنی کسی میں مستریں جیڑہ بلوچی ہمے لکھو وڑیں شروع چی بوتا اور تو کہ روچے مروچی ہے۔ پرچہ چوشیں ادارہ استاں، ادارہ۔ زانے کہ سائنٹیفک زبان چی ہے؟ سائنٹیفک وہ ہمیش ہیں کہ تو بچار درستیں زباناں کہ دری گال زرتگاں، آیاں وتی فونیٹک توکا بیان کتگاں۔ انگریزی بہ بی، عرب بہ باں، فارسی بہ باں، آیاں ہر دری زبانے کہ دری چیاں زرتا، آیاں وتی فونیٹک تہا بیان کتگاں۔ اگاں بلوچ چو بکن، بلوچ چیا میاریگیں؟ وقتی عرب کہ استیں بلوچ، گڑا ما اگاں کہ استیں، بگوشیں کہ استیں، ما بلوچ ءَ بلوچ نوشتہ بکنیں، آ گوشاں بلوچ، گڑا ما آیانی شکایت بھی نہ کنیں، پرچا آیانی چیئے توکا چے نے، چیئے توار نے عربانی تہا۔ بلے بلوچی ءِ تہا کہ استیں، اے توار استیں، چیئے؟ و باز توار استاں کہ ہم بلوچانی، ما ترا دعوی سرا گوشاں کہ ہمیں عین نہ عین، اے بلوچ دپا در نہ۔ او اے نہ، اے حلوہ والا، اے ہم بلوچ دپا در نہ۔ ہما مردم کہ ہما عربستان بیتا، ونتگے، ہمودا بیتا، ہمودا آ بلکیں گوشت کن، بلے عام بلوچ اے تواراں کشت نہ کن۔ ہمے اے حلوائی والا گوشنت، ایشی توارا کہ استیں کشت نہ کناں مردم۔ و پدا استیں کہ دگہ توار استاں کہ آیاں چہ ہچ بلوچی گال بنگیج نہ بی۔ تو کاپ دو نقطہ والا تو بزیر، آ چون بنگیج بی؟ یا تو اے دگہ باز انچیں گپاں کہ آیاں چہ بلوچی گال بنگیج نہ باں۔ انچو ہمے خواب ایں، خواب گوشاں پارسی، بلے بلوچی گوشی واب، آئی تو نہیں اے چیز۔ اے بچار انچیں چیزاں اے زبان ءَ وت چے کتگاں۔ اے زبان وت یک کورے مزنیں، آ وتی تہا کسیں بازیں چیزے با، بازیں زیری، آئی ءَ کس داشت نہ کنت۔ بازیں مردمانی تو گو کہ ہمے رسم الخط ہے۔ جی، جی، ما۔ سید ہاشمی ءَ من سر ءَ گپے جناں، آئی ءَ وتی کتاب ءِ تہا نبشتہ کہ بلوچی کہ استیں رسم الخط مکمل ایں، آئی ءَ وتی اردو کتاب ءِ تہا نبشتہ۔ او یکے آئی ءَ ہمے کاس یک وائول ءِ ذکر کتا، چپیں پیش ءَ کہ پیش معکوس گوشنت، آئی ءَ کارمرد کتا۔ آئی ءَ ہمے بنیاد ءَ گوشتگ کہ بلوچی ءِ انیگیں چی مکمل ایں۔ ہاں، اگاں دگہ قدرتی زبانانی توکا فطری تبدیلی آیاں، تو آ کہ استیں پدا چینج باں، آ بدل باں۔ ہو، دگہ یک گپے ایشرا ہوں سید ءَ ہوں گوشتگ گوں کہ رومن رسم الخط ءِ تہا اگاں بلوچی نبشتہ بی بازیں چیز گیشتر اڑ و جنجال کمتر باں۔ گڑا انی ہوں بازیں سنگتانی کار ہمیش انت کہ آ گوشن کہ ما رومن ءَ بزیراں رسم الخط ءِ حوالے ءَ۔ نی شما چے گوشی اگر رومن رسم الخط ءَ اگاں بلوچ اپلائی بکن، نبشتہ بکن، ایشی تہ نقص چی آں یا کہ؟ چر سید ءَ وتی ہمے کتاب بلوچی سیاہگ ءِ راست نویسگ ءِ اولی چیپٹر کہ استیں، آ رومن چیا چہ بنگیج کتگ۔ و آئی ءَ گوشتہ رومن ءِ تہا بلوچی گال شتر گیشاں شتر نویسگ باں۔ و ایشی تہا ہوں کمو کار کنگ لوٹی، آئی ءَ وتی دور ءَ نوشتہ و پدا ایشی ءَ حوالہ بھی داتگ کتاب ءِ تہا۔ کہ اے کتاب ءِ تہا حوالہ داتگ انت کہ اے لفظ کہ استیں، اے کایاں۔ و آئی ءَ وتی ہما چیپٹر ءِ تہا حوالہ بھی داتا، ہمے چیپٹر ءِ تہا کہ رومن چون نویسگ بہ بیت۔ آئی ءَ وتی دور ءَ وتی حساب ءَ گوشتہ۔ بلے پدا رندا آئی ءَ نبشتہ کہ مئے چاریں نیما مانگر انت۔ اے دیما دریا، دریا ءِ دیما عربی، پدا مئے مذہب ءِ حساب ءَ مئے زبان انت۔ تو دومی استیں پارسی انت کہ مئے نزدیک ءَ انت۔ آئی ءِ بھی رسم الخط عربی انت۔ پشتو انت، آئی ءِ بھی عربی انت۔ سندھی ءِ ہم عربی انت، پنجابی ءِ بھی عربی انت۔ نی ما چاریں نیما اے کہ استیں، اے ما انگر ایں، اے زبانانی۔ ترکی ءَ پدا ترکی و یورپ ءَ نزدیک ءَ بیتا، بلے راستی ایش انت کہ ما اگاں مئے ہما استرگ و گوک ءِ مالک دگہ مہ باں، گڑا ما ایشی ءَ رومن کت کنیں بے شک۔ دگہ یک جستے ایش انت کہ فرض کن سید ہاشمی ءِ انو آؤکیں سال روچ ءِ حوالے ءَ تو شمئے دگہ تیاری چی آں؟ مئے واجہ مزنیں تیاری ہمیش انت کہ ما ہمے کتاباں چاپ بکنیں، ما اے کار ءَ گردیں۔ ما اے کار، کمپوزنگ ءِ کار دراہ مئے مکمل انت، ما اشاں چیزے روچ ءَ بعد بیان کنیں چاپگ ءَ، ہرچی کہ مئے دست ءَ مکمل انشاءاللہ دائیں۔ ما اب پنڈ و گڈ کنیں، ہرچی کنیں، جولی پنڈ کنیں، بلے اشاں ما سید ءِ بوتن روچ ءَ پیسر چاپ کنیں۔ اے مئے عہد انت۔ دیما قدرت وتی کار ءَ وت زانت، بلے مئے امید، مئے اقرار، عہد ہمیش انت کہ ما اے کار ءَ بکنیں۔ دگہ یک انچو آئیڈیا ای کہ انی چہ یک گپے، چونکہ ما سید ءِ نام گے پیسر من گو کہ گیشتر رسم الخط ءِ حوالے چہ گپ جنگ بنت سید ءِ گا۔ گڑا انو کہ صدمی سال روچ کہ بوگ ءَ ایں، شما ہمے رسم الخط ءِ جیڑہ ءِ حوالے ءَ یک انٹرنیشنل کانفرنس ءَ اگاں لوٹارینت کرت کنی۔ انٹرنیشنل کانفرنس مرچی ارزانتریں بہ نسبت پیسر ءَ کہ پیسر ءَ کسے ءَ را آیگ لوٹے، اگاں فرض کن شمس ءَ امریکہ نشتہ، شمس شمدا چہ جوائن کرت کن، سجیں لینگوسٹک ءَ آیان اگاں بلوٹاریناں، اکیڈمیز استاں، فرض کن بلوچی اکیڈمی استیں، آیان فنڈنگ استاں، یا کہ ہرچ کوئی اکیڈمی کہ استیں، آیان فنڈنگ استاں، یا کہ سرکار ءِ تہا بھی بازیں بلوچستان ءِ تہا بلوچ منسٹر آں، بلوچ ادیب آں۔ مستریں ذمہ داری، اے مستریں ذمہ داری بلوچی اکیڈمی ءِ کہ آ مئے بلوچستان ءِ مستریں علمی و ادبی ادارے، آئی ءِ گنجائش ہوں آ۔ سید ہاشمی اکیڈمی ءَ پیسہ و زر ءِ معاملہ ءَ لنگڑ ایں۔ ما و پنڈ نہ، اکیڈمی ءَ ہوار بکناں نا۔ کہ ما اگاں چوشیں چیزے بہ بی، اکیڈمی تپاک بہ باں، ما بالکل چوشیں چیزے کت کنیں، بلے ایشی واسطہ ما کہ مالی مسائلاں آئی ءَ اکیڈمی تیوکا پورا کت نہ کن، تنکہ ما درست پر مہ بیں۔ شریں تجویز، شریں سوچ۔ اکیڈمی ءَ من اے گپ ءَ دلجم، یک من جند ءَ پرسنلی او اختر مینگل ہمے گپ ءَ رکو، ہما دوران کہ اختر مینگل وزیر اعلیٰ ءَ، گڑا ما اے گپ ءَ رجت کہ بلوچی ءَ چہ مستریں، اگاں بلوچی اکیڈمی ءَ یا کہ ہر کجام اکیڈمیز آں کار کنگ ءَ یا کہ بلوچستان ءِ تہا یا پاکستانی بلوچستان ءَ یا کہ دگہ، اے دگہ جاگہاں، بلے ہمے جیڑہ استاں۔ نوں دراہیں انٹرنیشنل کانفرنس ءِ حوالے ءَ اگاں مطلب بلوچی اکیڈمی واجہ جام دشتی ءِ وڑیں مردمے یا کہ اے بروتیں من سی ایم ءِ کرا یا کہ آ، منا یقین ہے کہ اودے مردمان جاگہ ہوں داں، آر فنڈنگ ہوں کاں اے کار ءِ واسطہ۔ بچار جام محمد دشتی اکیڈمی ءِ نہ عہدیداریں، نہ دگہ چیزے۔ انی اکیڈمی ءِ وتی عہدیدار استاں، ایگزیکٹو باڈی استیں۔ آ درا وانندہ مردماں، اشان تو پی ایچ ڈی ہیں، سمجھداریں مردماں دوست۔ کہ باید این چیزاں بماراں۔ جام محمد وا یک شخصے، جام محمد انی استیں اکیڈمی ءِ سرپرست و اشا نہیں۔ بلے قانونی صورت تو نہیں، بلے استیں گو، بعض چیزاں ہمیں کہ استاں، چلو پریزیڈنٹ ہر کس ہیں۔ سر و سوج ہم درست ہیں، ہوشمندیں مردم۔ مارا درستاں سر و سوج کاں۔ زانتکاریں مردمے، ما آئی ءِ زانت ءَ چہ فائدہ زیرگ ءِ جہد کنیں۔ چوشیں مردم کہ استیں، مئے معاشرہ ءِ توکا کم آں۔ اگاں ہمے اکیڈمیز تئی خیال ءَ کہ ہمے اکیڈمیز سروک استاں کہ بلوچی اکیڈمی فرض کن یا شما اے درہیں اکیڈمیز یک جا برنت بلوچستان سرکار ءِ کرا، آیا سرکار اشانا کہ نیشنل پارٹی بی یا بی این پی بی ایشاں انوالو بکناں کہ ہمے صدمی سال روچ ءِ تہا ہمے رسم الخط ءِ جیڑہ بگیشیناں، بننداں، فیصلہ بکناں کہ مرچی ءَ چہ بعد ایشیں پدا پریس کانفرنس بکناں، بلوٹاریناں اور سرکاری حوالے ءَ۔ بچار مئے عرض اش ایں کہ ما لوٹگا ایں کہ یکے سید ءِ کتاب چاپ بہ، دومی سید ءِ روچ دارگ بہ بی، آئی ءِ شایان شان۔ ما قلمکاراں انچیں واجہاں بلوٹیں کہ آ سید ءِ بارے ءَ آ تخلیقی یا ہما تئی ہما تحقیقی مضامین آ بواناں و سید ءِ کہ استیں کاراں دیما بیاراں کہ آئی ءِ صدمی روچ ایں۔ باقی پشکپ اے گپ کہ تو گوشے کہ بھئی چین لینگویج کانفرنس بھی ما ایشی حمایت ہیں۔ بلے منی خیال ءَ انی ما اکرا بوجھ مئے اکیڈمی زرت نہ کن۔ شمئے من زانیں کہ شمارا فنڈنگ نہیں، یکا کسے نہ کن۔ جی ہو۔ باقی اگاں اے مردم، اے اکیڈمی ادارہ ہرچ چیئے کناں، پیش رفت کناں، ما آیانی ہمراہداری کنیں۔ دگہ یک گپے اول تو جک کہ بلوچی، مطلب، اے کتاب چاپ نہ بوتگاں، یکی وجہ مالی مشکلات بوتگاں۔ دگہ دومی ایشی کہ آیا اے دگہ اکیڈمیز کہ استاں، بلوچی اکیڈمی یا باز کتاب چاپ کرتا، شما ون نہ داتگاں یا کہ آں چاپ نہ کرتگاں؟ دگہ یک جستے انگا کہ دو یجہ کناں۔ دومی جست ایشی کہ دگہ مردم کتاب چاپ کرتگاں، شما اعتراض کرتا کہ ہما رائٹس ءِ سرا، کاپی رائٹس ءِ سرا شما گپ کرتا، ایشاں کمو گیشیں، اے چے مسئلہ جیڑہ؟ منی عرض اش ایں کہ بلوچی سیاہگ ءِ راست نویسگ یک بری سید ءِ جندا چاپ کتا، پدا سید ہاشمی اکیڈمی چاپ کتا، سیمی برا پدا سید ہاشمی اکیڈمی 2010 چاپ کتا۔ او اے استیں ہما چیزے وقت بیتا کہ مئے گورا اے کٹتا۔ اے نہیں کہ ما چاپ نہ کتا، کسے گوشی چاپ نہ کتا، آ رد گوشی۔ ہرچی درستیں مردمانی کرا اشانی اے کتاب ہستاں۔ او دومی ہما سیاہگ ءِ راست چی ہما بلوچی بنگیجی آہوں سید ہاشمی اکیڈمی ءَ دوبر چاپ کتا۔ و انگا بھی بلکہ آئی کاپی لازم ہے اکیڈمی گورا پش کپتا۔ من نزاناں اے چیا چوشاں۔ اگاں ہما کتاب کہ ما چاپ کتگاں، آیانی کہ نی اگاں مئے، ما وتی دو دو برا چاپ کتگاں، سہ سہ برا کتاب چاپ کتگاں۔ سید شاعری ءِ چے کہ استیں ہما کہ پیسرا چاپ بیتگاں، رندا نہ بیتگاں، تے ہما ما دو دو برا چاپ کتگاں۔ انچو انگر ترونگلیں، برتکگیں بیریں، ترامپ کنیں، ترمپیں، نازکیں، و تئی میرگندیں، اے درو ما دو دو برا چاپ کتگاں۔ ما وتی بچا وسا ہرچی مئے دستا بیتا ما کتا۔ و ہرچی مئے دستا بی ما کنیں۔ و ما سک نزوریں مردمیں۔ ما علمی صورتا بھی ما وتارا کہ استیں نزوریں مردم زانیں۔ ادبی صورتا ہوں ما کسانیں مردمیں۔ منی جند بلوچی ءِ یک خدمت گزارے و ما دربرگ ءِ تہا آیاں۔ ما شمے ڈولیں مردمان واجہانی گورا ما لوٹاں، ما بشکناں، ما در ببراں۔ واجہ۔ ہمے کاپی رائٹس آنی حوالے ءَ تو جواب نہ دا۔ کاپی رائٹ اش ایں کہ بچار، یکے وَ اش ایں کہ سید ءِ بچ زندگاں۔ دومی اش ایں کہ اے کتاب سید ہاشمی اکیڈمی ءَ چاپ کتگاں۔ آیانی مردمگری یا دود ربیدگ ءَ بگر یا قانون ءِ حساب ءَ بگر یا ہر ڈول ءَ بگر، آیاں مارا جست بکتیں۔ گڑا اے کتاب چاپ بکتیں نا کہ ما اجازت داتگ اتاں۔ آئی ءِ بچ ءَ جست بکتیں نا۔ بلے بغیر آئی ءِ بچ ءِ جست ءَ، بغیر اکیڈمی ءِ جست ءَ شما چیروکائی ایشاں چاپ کنے، چی مانا چی؟ وقتی اے کتاب اکیڈمی ءَ چاپ کتگاں۔ اگاں چاپ مکتیں شما گوشتہ بھئی اکیڈمی ءَ داشتگاں چاپ نہ کتگ، درست چاپ بیتگاں۔ کجام کتابے نام ءَ بگراں کہ آ ضروری کتاب بیتگاں، چاپ نہ بیتگاں؟ جو۔ بچار ما وتی گوسا ہرچی بیتگ کتا۔ نی ہمے دو کتاب ایشاں بھی ما جلدی چاپ کنیں، کمپوز بیتگاں۔ ما مالی وسائل ءِ پریشانی بیتگ، ما کم و باز، یعنی ڈاکٹر مالک صاحب ءَ بھی مارا 7 لکھ و 80 ہزار کلدار ءِ کمک کتا وتی مئے گرانٹ ءِ توکا، ما آئی ءِ منت واریں۔ و دگہ ہم مئے واجہ کوشش کنگ ءَ اَنت، مئے سنگت جہد کنگ ءَ اَنت کہ ما فنڈ یک جاگہ بکنیں اے پروگرام ءِ واسطہ۔ جی، منت واراں۔ تو دگہ گپے جنگ لوٹے؟ منی ذہن ءَ نیاتہ چہ کوسچن تئی اے حوالے ءَ کہ سید ءِ صدمی سال روچ ءِ حوالے ءَ یا چی نہ، منی کلائی گپ اش ایں کہ، منی گپ اش ایں کہ مردم کسی اگاں یک ردیں گپے کن، آئی ءِ بدل ءَ ردی ءَ مدے۔ اے شریں چیزے کہ اگاں مارا تو وت زانے کہ مارا ہما کہ اکیڈمی جوڑ بیتا سید گنج ءِ دوران ءَ بگر ما یک پیما مردمانی ہبر وارتگاں، دژمن وارتگاں، گپ وارت، چیز وارتگاں، بلے ما وتی کار کتا۔ ما انو مردم کہ ہستیں باز گوشگ ءَ آں، منی جند ءَ و دژمن دئیگ ءَ آں، بلے ما اشانی نہ پسو دیں، نہ وتی وتارا پریشان کنگ لوٹیں۔ ما چوشیں پیسرا ہوں دیتا، مزنیں مزنیں مردماں مئے مخالفت کتا، مارا چے چے نہ گوشت۔ او سید گنج ءِ دوران ءَ چے چے نبشتہ کنگ بو۔ ما اے کاراں وتی چیا دلا نیاریں، ہرچی ہر کس کاں بلے کاں، آیانی آزادی ایں، آیاں بھی آزادی ایں، گپ کنگ ءِ ہر کس ءَ آزادی ایں، آ وتی گپاں بجناں۔ کار وت گپ کن واجہ۔ منی چون فکر فلسفہ ہمیش ایں کہ بعض مردم وت گپ کن، بلے کار وت گپ کن۔ تو کار کہ کنے، کار وتی گپاں وت کن، نا، اے واسطہ تو پشت گپ کنگ نہ لوٹی۔ نہ، جوان، منت وار شمئے۔ ہمے گپ ایں۔ اللہ شمارا سلامت بکن، شمئے باز باز منت وار۔ سلامتی تئی، لک لک منت۔ اللہ شمارا سلامت بکن، وش بات۔